محمد وآله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وصلى الله على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا والمسلمين بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا لك على الدرجات وتبلغ الأعصى الغيات من جميع الخيرات بالحياة والرحمة. اللهم صرف عنا صار ينزل من السماء وما يخرج من الأرض إنك على كل شيء قدير. اللهم صرح بالصلاة على صدورنا. اللهم صرح بالصلاة على صدورنا. اللهم صرح بالصلاة على صدورنا ويسر بها أمورنا ويسر بها أمورنا ويسر بها أمورنا. اللهم استر عيوب معلمنا عنا ولا تذهب بركاته. اللهم آتنا أفضل ما آتيت عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما آتيت عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما آتيت عبادك الصالحين. اللهم إنا نسألك حبك وحب من يحبك وحب كل عمل يقربنا إلى حبك. اللهم أحينا بالإيمان وتوفنا واحشرنا في زمرة يا رحيم يا رحيم يا ربنا. هب لنا من أزواجنا وذريتنا قرة عين واجعلنا للمتقين إماما. اللهم بارك لنا في ذريتنا ولا تنوب في طاعتك وارزقنا برحم. اللهم أصل واهدي وبلغ وتقبل كما قرأنا وما عملنا من الخيرات بفضلك إلى رسلنا رسول الله محمد عبد الله صلى الله عليه آبائه وإخوانه من الأنبياء المرسلين وآل كل والصحابة والأولياء من الأرواح والدين ومشايخنا خصوصا الشيخ عبد الكريم السلمان ألمنا الشيخ والأشد كلام بيان وصول سنة أبو محمد أمين بن أبي محمد أبو سلمان أبو أحمد بن محمد سلمان حاج سليمان بن حاجي بن أوتوكة مسلم حاج سليم بن سلمان حاجي ترمان بن عبد الله حاجي أبو بنت كجري حسن حاجي هارون الثاني بن حاجي لاسم حاجة فاطمة بنت متجم جاوي أدم يو بنت حاجي أحمد رفاعي سلمان رجل دادang فتحة Parwinata bin Raden Basari Parwinata khususan man la zakira wa la dzakira lahu wa anta a'lamu bi asma'ihim awsilna badalika minna ilaihim. Allahumma ja'alhu bida'annahu minan nar wa sitran lahu minan nar wa hijaban lahu minan nar. Allahumma ighfir lahum warhamhum wa'afihim wa'anhum waj'alil jannah mathwan. Allahumma arhamna إذا سرنا من أصحاب القبور. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اغفر أمة سيدنا محمد. اللهم أصلح أمة سيدنا محمد. اللهم اجبر أمة سيدنا محمد. اللهم فرج عن أمة سيدنا محمد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا يا مولانا يا مجيب يا حاضر النبي توسلنا إنك بالحبيب صلى الله عليه وسلم تقضي حاجتنا والمسلمين قريب. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه قوله سبحان رب العزة عما يصفون والسلام على سيدنا والحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا أشواق وسجلا
منشد غنى فأغرقنا منشد غنى منشد غنى فأغرقنا هيا جل أشواق وشجلا منشد الغنى فأقربنا منشد الغنى منشد الغنى فأقربنا تسلبون الباب نقعته تسلبوا الألباب الباب نقعته كم سبا قلبا وكالفتلا كم سبا قلبا كم سبا قلبا وكالفتلا هيا جل أشواق وشجلا منشد الغنى فأغربنا منشد الغنى فأغربنا تسلب الألباب نقعته تسلب الألباب الباب نقعته كم سبا قلبا وكالفتلا كم سبا قلبا كم سبا قلبا وكالفتلا هيا جل
هيج الأشواق والشجنا مرشد غنى فأطربنا مرشد المرشد غنى فأقربنا وصلاة الله وسلم وصلاة الله وصلاة الله وسلم رسول الله لله سيدنا رسول رسول الله لله سيدنا هيا جال أشواق والشجنا منشد غنى فأضربنا مرشد فأطربنا ربنا أنت كريم ومجيب فاستجب هذا دعانا بالدوام ربنا ارزقنا ربنا ارزقنا تباعا بالحبيب ربنا ارزقنا وحسنا بالختام ربنا ارزقنا طباعا بالحبيب ربنا ارزقنا وحسنا بالختام صلى الله على زين الوجود
قد من سكن طيبا وخيم في زارون ألف صلى الله على زين الوجود من سكن طيبا وخيم في زارون يا مهيمن يا سلام يا سلام أرنا وجه الحبيب في المنام وأذم وأذم ربي عليه بالصلاة وكذا بلغ لنا أوف سلام وأذم ربي عليه بالصلاة وكذا بلغ لنا أوف سلام صلى الله على زين الوجود من سكن طيبا وخيا في زارون ألف صلى الله على زين الوجود من سكن طيبا وخيا في زارون وسلم وبارك عليه وعلى آله. ولما أمر بإنذار العصر محمد وقولا توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي سيدنا محمد صلى الله عليه وسلم أن يجعل سيدي مشكورا وفعلي فيه محمودا وأن يكتب عملي بالأعمال المقبولة وتوجهي بتوجهات الخالص وصلة الموصولة اللهم يا مدينة توجه الآمال فنذكر وعلى باب عدة تحت الرحاب فتنشر البيضات الغالية رحمة توجه إليك بأشرف والسجد لديك سيد المرسلين الأطيب الصادق الأمين سيدنا محمد
الذي عمت رسالة العالمين أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستودع أمانتك وحافظ سرك وحامل رجلتك الشاملة أقبل أكبر المحبوب لك والمحسن الأطهار في كل موطن من مواطن قرب ومظهر قاسم إمدادك عبادك وساقي وإرشادك لأهل ودادك سيد الكونين وأشرف العبد المحبوب الخالص المخصوص منك بأجل الخصائص اللهم صل وسلم عليه وعلى أصحابه وعلى الكرام من أحبابه اللهم إنا نقدم إليك هذا النبي الكريم ونتوسل إليك بشرف مقام عظيم أن تلاحظنا في حركاتنا وساكناتنا بعين عنايتك وأن تحفظنا في جميع أطوارنا وتقلباتنا في جميع رعايتك وحصين وقايتك وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب غاية آمالنا وتتقبل منا ما تحركنا فيه بنياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طريق اتباعه من السالكين ولحقك وحقه من المؤدين ولأهلك من الحافظين اللهم إن لنا أطمعا برحمتك الخاصة فلا تحرمنا وجنونا جميل هي وسيلتنا إليك فلا تخيبنا آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفئين أن تقابل المدم منا بالغفران أن تقابل المدم منا بالغفران أن تقابل المدم منا بالغفران والمسيء بالإحسان والسائل بما سأل والمؤمن بما أمل وأن تجعلنا ممن نصر هذا الحبيب ووازره ووله وظاهره وأمة ببركته والشريف وجهاته أولادنا ووالدينا وأهل خطرنا ودينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين في جميع الجهات وأدم راية الدين القوي بدم الطار منشورة ومعالم الإسلام والإيمان بأهلها معمورة معنى وسورة واكشف اللهم قربة المقروبين وقضي دين المدين واكشف اللهم قربة المقروبين وقضي دين المدين واكشف اللهم قربة المقروبين وقضي دين المدين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجل وقف شر المعتدين والظالمين وابسط العدل بولاة الحق في جميع النواحي والأمطار وأيد بدين من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا ربي في الحصن الحصين جميع البلايا واجعلنا يا ربي في الحصن الحصين جميع البلايا واجعلنا يا ربي في الحصن الحصين من جميع البلايا وبرحل الجل المقيم من الذنوب والخطايا وأدمنا في العمل بطاعتك والصدق في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجساد والأرواح والقلوب وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجساد والأرواح والقلوب وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجساد والأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منسوب وآخر دعوانا أن الحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام والحمد لله رب العالمين. Silakan dong, tapi nggak ada.
main qasidah, suruh main memuji Syekh Saman, kata beliau. Masih pagi, masih jam 9:30. Qasidah untuk Syekh Saman. صلوا على النبي محمد. شيء لله شيء لله شيء لله شيء لله شيء شيء لله شيء لله الله الله يا شيخ يا سمان شيء لله شيء لله يا شيخ يا سمان شيء لله شيء لله شيء لله شيء لله شيء لله شيء لله الزم بربي الزم بربي واترك الله واترك كل دول شيء لله واترك كل دول شيء لله يا سما شيء لله شيء لله يا شيخ سما واسأله سلاما واسأله سلاما من دار الله من دار وكل شيء لله شيء
تكسر همك ما قدر يكن لا تكسر همك ما قدر يكن قدر واختيارا دعهما ورب شيل الله شيل الله يا شيخ يا سمى وتدبير أيضا واشهد من يرق شيل الله شيل الله يا شيخ يا سمى لولاك المهمين إنه يرق شيل الله شيل الله يا شيخ يا فوت له أمورا وحسين الظنون شيل الله شيل الله يا شيخ يا سمى لا تكثر همك ما قدر يكن لا تكثر همك ما قدر يكن حب من تعالى بالرزق القوام شيل الله شيل الله يا شيخ يا سمى الكتاب المنزل نور للأنام شيل الله شيل الله يا شيخ يا سمى الرضا فريضة والسخط حرام شيل الله شيل الله يا شيخ يا سمى والقنوع راحة والطمع جنون شيل الله شيل الله يا شيخ يا سمى لا تكثر همك ما قدر يكن لا تكثر همك ما قدر يكن أنت والخلائق كلهم عابد شيل الله شيل الله يا شيخ يا سمن والإله فينا يفعل ما يريد شيل الله شيل الله يا شيخ يا سمن همك واغضمامه ويحق ما يثير شيل الله شيل الله يا شيخ يا سمن والقضاء تقدم بغنى من السكون شيل الله شيل الله يا شيخ يا سمن لا تكثر همك ما قدر يكن لا تكثر همك ما قدر يكن الذي لغيرك لا يصل إليك شيل الله شيل الله يا شيخ يا سمن الذي قسم لك حاصل لديك شيل الله شيل الله يا شيخ يا سمن واشتغل بربي والذي عليك شيل الله شيل الله يا شيخ يا في فرض الحقيقة والشرع المصون شيل الله شيل الله يا شيخ يا سمن لا تكثر همك ما قدر يكن لا تكثر همك ما قدر شرع المصطفى الهادي البشير شيل الله شيل الله يا شيخ يا سمى خاتم الأنبياء البدر المنير شيل الله شيل الله يا شيخ يا سمى صلى الله عليه الرب القادر شيل الله شيل الله يا شيخ يا سمى ما ريح الصبا مالت بالغصن شيل الله شيل الله يا شيخ يا سمى Alhamdulillah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kesempatan yang sangat mulia ini sama-sama kita muliakan para habaib, para alim ulama, tokoh masyarakat, segenap hadirin dan hadirat yang hadir bersama kita di malam hari ini di Majelis Al Khair
Alhamdulillah sudah 2 kali ini, bulan kemarin sama bulan ini sudah dibuka secara umum. Yang sebelumnya hanya cuma entren keluarga. Ya, jadi insya Allah setiap Sabtu bulan pertama, ya, Sabtu pertama dari bulan Masehi, ya, itu kita akan mengadakan rutinan seperti malam ini. Alhamdulillah malam ini kita kedatangan tamu Al-Alimul Allamah dari kota Mekkah, ya, yang mana beliau banyak belajar dengan ulama-ulama, ya, banyak guru beliau itu yang sangat luar biasa. Alhamdulillah beliau Al-Habib Basim bin Ahmad Al-Attas, ya, dan hadir bersama kita kediaman Haji Salman. Dan Haji Salman diberikan keberkahan selalu, urusannya berkah selalu, mudah selalu, juga para habaib yang sakit di antara kita disembuhkan oleh Allah, yang sempit rezekinya dilapangkan rezekinya oleh Allah, yang galau disenangkan oleh Allah. Dan kita pun kita minta kepada Allah Ta'ala, kalaupun ada dari kita yang wafat, dia meninggal dalam keadaan husnul khotimah. Gak panjang lebar karena mungkin agak sedikit terlambat tadi, maaf karena memang runtunan acaranya memang sangatlah padat. Beliau ini kalau pian keuyuhan nunggu, beliau keluar dari hotel, ya, dari jam 7 pagi sama ulun sampai sekarang belum istirahat. Jadi kalaupun nanti beliau ceramah sampai subuh, pian harus siap, ya, kita dengarkan. Dan beliau, kita minta kepada beliau untuk bisa menyampaikan nasihatnya kepada kita. Beliau Al-Habib Basim bin Ahmad Al-Attas, alaihi falyatafaddal mashkur. Sallallahu ala Muhammad. الحمد لله الحمد لله رب العالمين الذي جمع قلوب عباده المؤمنين ليختصهم بعطايا خاصة لأحبابه وأوليائه الصالحين. Beliau puji syukur kehadirat Allah Subhanahu wa taala mengumpulkan hati-hati atau sanubari orang-orang mukminin untuk kita senantiasa mencintai mereka, orang-orang soleh, yang mana kita untuk memuliakan mereka orang-orang yang dekat kepada Allah Subhanahu wa taala. ثم الصلاة والسلام على سيد الأنام وحبيب ربنا الرحمن سيدنا ونبينا محمد عليه أفضل الصلاة وأتم السلام. Beliau mengucapkan salam kepada Nabi Khairul Anam dan Nabi yang mempunyai derajat yang begitu mulia. Mudah-mudahan salam ini selalu didengar oleh baginda Nabi kita Muhammad SAW. الحبايب الكرام، حبايب غورو صاحب المكان المبارك الحج سلمان، أبناؤه الكرام وأحفاده المرشدين الحاضرين والحاضرات جميعا، أقول لكم السلام عليكم ورحمة الله وبركاته. Para habaib, para guru-guru, para ulama-ulama, tokoh masyarakat yang berkumpul di kediaman ini, juga tidak lupa Haji Salman selaku Sahibul Bait, berikut juga istri dan anak-anaknya, juga cucu-cucunya, dan beliau tadi mengucapkan salam dan kita pun menjawab salam beliau. كم يسعدني حينما أحضر إلى هذه المجالس المباركة وأسمع فيها أن هذه المجالس أو أن هذا اليوم في هذا المجلس يقام فيه حول العالم فلان أو الولي الصالح فلان. يسعدني هذا الأمر كثيرا. Sesuatu yang membuat saya senang saat ini, bahwasanya ketika saya datang di tempat ini, bahwasanya di tempat ini dibacakan dari lantunan qasidah-qasidah atau pujian-pujian qasidah
berikut kepada orang-orang yang begitu dekat dengan Allah Subhanahu wa taala, dan itu membuat saya bahagia banget, kata beliau. ذلك أن ذكر الولي الصالح تعيدنا نحن الحاضرون في هذا الزمان إلى زمان ذلك الولي، نستذكر فيه حال الناس الذين كانوا في زمن الولي، ونستذكر الأحوال التي كانت موجودة، نستذكر العلوم التي كانت تدرس وتقرأ، وكيف حال هذا الولي في ذلك الزمان. Hakikatnya kalau kita menghadiri hall pembacaan manaqib yang kita hadiri saat ini adalah mengingat sejarah para wali-wali Allah Subhanahu wa taala, bagaimana mereka belajar, bagaimana mereka menuntut ilmu, bagaimana mereka mempunyai keagungan yang begitu besar yang dimiliki oleh wali-wali tersebut. وحينما أسمع هذه الذكرى المباركة لمولانا الشيخ محمد سلمان المدني رحمة الله تعالى عليه، وأشعر بالوفاء لهذا الإمام العظيم، رغم أن هذا الإمام لم يكن هنا في بلادكم في أندونيسيا، ولم يكن في جنوب شرق آسيا بالعموم، وإنما كان في المدينة المنورة بجوار الحبيب صلى الله عليه وآله وصحبه وسلم. Ketika saya mendengar tadi pujian-pujian yang dibacakan oleh Munsyid tadi, yang pujian tersebut adalah untuk Syekh Muhammad Saman Al-Madani yang kita dengar, yang tadi kita dengar pujian tersebut, yang pada hakikatnya padahal beliau itu jauh dari kita. Beliau tinggal di kota Madinah, dekat dari baginda Nabi kita Muhammad sallallahu alaihi wasallam, dan kita tinggal jauh dari mereka. Tetapi kita masih saja menyebut, membanggakan, dan kita mempelajari daripada kisah-kisah mereka. إلا أن إرادة الله سبحانه وتعالى اختارت أن يكون هناك طالب نجيب وفي لشيخه رحمة الله تعالى عليه، هو ذلك الشيخ الذي اسمه محمد أرشد البنجري رحمة الله تعالى عليه. جعله الله سبحانه وتعالى واختاره أن يكون من طلاب الشيخ محمد سمان المدني، فأخذ العلم منه وأخذ منه الطريقة السمانية، وجاء بها إلى هذه البلاد المباركة، إلى أرض كلمنتن الجنوبية، وانتشرت في كلمنتن وفي غيرها من الأماكن حتى إلى آتشي. كل هذه المناطق فيها هذه الطريقة المباركة، الطريقة السمانية. Sehingga yang begitu sangat menakjubkan kita, itu pembelajaran buat kita semuanya. Begitu antusiasnya seorang murid belajar kepada gurunya, seperti yang kita ketahui Syekh Muhammad Arsyad Al-Banjari mengambil ilmu daripada Syekh Muhammad Saman Al-Madani, yang sudah kita ketahui bagaimana antusiasnya beliau untuk mengambil ilmu dari gurunya, sehingga ketika balik di negara ini dari menuntut ilmu yang sedemikian lama, hingga tersebarnya ilmu-ilmu Syekh Muhammad Saman Al-Madani, hingga bisa disebarkan juga thariqahnya Samaniyah sampai ke penjuru negara kita, sampai di kota Aceh dan kota-kota yang lain, untuk menyebarkan daripada thariqahnya Syekh Muhammad Saman Al-Madani. وهذا الشيخ محمد أرشد البنجري رحمة الله تعالى عليه، كما أنه هو طالب للإمام الشيخ محمد سمان المدني، إلا أنه كان أمثال الشيخ محمد أرشد البنجري في كثير من بلاد المسلمين. كثير من الطلاب الذين كانوا عند الشيخ محمد سمان المدني هم الذين عادوا إلى بلادهم ونشروا هذه الطريقة المباركة. Gambaran Syekh Muhammad Arsyad Al-Banjari ini bukan hanya dimiliki di kota Banjar saja. Begitupun juga banyak contoh-contoh figur-figur seperti Muhammad Arsyad Al-Banjari ini, yang mana belajarnya mereka-mereka itu dengan Syekh Muhammad Saman Al-Madani, sehingga nggak balik dari negaranya kecuali mereka berhasil
menyebarkan ilmu-ilmu yang diambil daripada Syekh Muhammad Al-Banjari, Syekh Muhammad Saman Al-Madani, dan seperti tokoh yang kita kenal, yaitu yang seperti pian kenal, yaitu Syekh Muhammad Arsyad Al-Banjari. وقد كان في بلاد أفريقيا في السودان وما بعدها في السنغال كان الشيخ أحمد التيجاني رحمة الله تعالى عليه، وهو في نفس الطبقة وفي نفس المستوى الذي كان يدرس فيه الشيخ محمد أرشد البنجري. كلهم كانوا في المدينة المنورة يدرسون عند الشيخ محمد سمان. Dan juga teman dari Syekh Muhammad Arsyad Al-Banjari itu ada Syekh Ahmad At-Tijani, juga belajar dengan Syekh Muhammad Saman Al-Madani, hingga tersebarnya dari ilmu-ilmu yang diambil dari gurunya, hingga tersebarnya sehingga nasib bagiannya juga seperti Syekh Muhammad Arsyad Al-Banjari. وأمثال كذلك الشيخ محمد أرشد البنجري موجود في الهند وباكستان وبنغلاديش وفي كثير من بلاد المسلمين الذين نشروا الطريقة السمانية. Dan juga tidak hanya Syekh Muhammad Arsyad Al-Banjari yang menyebarkan Thariqah As-Samani, dan juga tersebar daripada wilayah-wilayah yang lain, penjuru-penjuru negara-negara yang lain yang menyebarkan daripada thariqahnya Syekh Muhammad Saman Al-Madani. من الأعمال المباركة التي كان يعملها الشيخ محمد سمان المدني رحمة الله تعالى عليه أنه كان يرافق العلماء المسلمين الذين يأتون من كل بلاد الدنيا، يرافقهم عندما يزور النبي صلى الله عليه وسلم في المدينة المنورة، ويأخذهم إلى البقيع، إلى بقيع الغرقد، ويشرح لهم أن هنا عمات رسول الله، وهنا سيدنا عثمان، وهنا زوجات رسول الله، وهنا الصحابة، ويأخذهم أيضا إلى جبل أحد. كان رحمة الله تعالى عليه يرافق العلماء دائما إذا جاءوا المدينة. Kebiasaannya Syekh Muhammad Saman Al-Madani itu, kalau ada datang ulama-ulama itu, beliau itu selalu menemaninya. Menemaninya bukan hanya untuk menjadi gate penziarah kada, tapi untuk menemani dan mengambil ilmu-ilmu dari ulama yang datang dari penjuru dunia, dan diantarkan oleh beliau, oleh Syekh Muhammad Saman Al-Madani, dan dikenalkan peninggalan-peninggalan yang ada di kota Madinah, yang ada di Bagi, yang ada di Jabal Uhud, dan lain-lain. Untuk apa? Untuk dikuras ilmunya, diambil ilmunya oleh Syekh Muhammad Saman Al-Madani dari ulama-ulama yang datang tersebut. Kana min abrazi masyayikh Syekh Muhammad Saman Al-Madani rahmatullahi ta'ala alayh shaykhuhu Syekh Ali Ad-Daqqaq rahmatullahi ta'ala alayhi aidan kana yudarrisuhu fil Masjid An-Nabawi Syarif, fil Haram An-Nabawi Syarif. Yang paling terkenalnya, yang paling viralnya dari gurunya Syekh Muhammad Saman Al-Madani ini yaitu Syekh Ali Ad-Daqqaq, ya, yang mana beliau itu mengajar, mempunyai pengaruh besar di kota Madinah, yang mengajari dan gurunya Syekh Muhammad Saman Al-Madani. Walamma balagha Syekh atau talib Muhammad Saman Al-Madani لما بلغ عمر 9 سنوات أو 10 سنوات قال له هذا الشيخ علي الدقاق الذي كان يدرس في كرسي على المسجد في المسجد الحرام، قال له يا محمد أنت، وكان هذا الكلام أمام كل الطلاب، قال له يا محمد أنت أنا شيخك في الظاهر وأنت شيخي في الباطن. Syekh Ali Ad-Daqqaq ini, gurunya Syekh Muhammad Saman Al-Madani, itu terkenal viral, ya, mempunyai pengaruh besar kalau ngajar di Madinah itu dengan kursi yang penuh dengan kewibawaan, sehingga ketika berkumpul semuanya murid-murid yang ada di zamannya Syekh Muhammad Saman Al-Madani dikumpulkan oleh Syekh Ali Ad-Daqqaq itu, maka Syekh Ali Ad-Daqqaq itu mengisyarahkan dan menunjuk Syekh Muhammad Saman Al-Madani sambil mengatakan, wahai Muhammad, sesungguhnya saya adalah gurumu secara zahir, tetapi pian guru ulun secara batin. وهكذا كان العلماء الأجلاء حينما يرون
هذا الطالب محمد كانوا كلهم يعجبون به ويفرحون لهذا النضج وهذا العقل وهذا الحفظ، بل بعضهم كان يشبهه بسيدنا الإمام الشافعي محمد بن إدريس رحمة الله تعالى عليه. Sehingga ulama-ulama yang datang kalau sudah melihat sosok Syekh Muhammad Saman Al-Madani padahal umurnya masih kecil, itu takjub, heran. Dan orang Banjar takajub, ya. Karena kenapa? Karena ilmunya. Kemudian tidak ada orang yang melihat kepada Syekh Muhammad Saman Al-Madani kecuali tertarik. Karena kenapa? Karena ilmunya yang sangat luar biasa yang dimiliki oleh Syekh Muhammad Saman Al-Madani. Kana min al-ulama al-ajilla alladhina iltaqahum الشيخ محمد سمان المدني وهو لا يزال صغيرا في عمر 12 التقى بعالم ذلك الزمان ونجم ذلك الزمان الحبيب عبد الرحمن بن مصطفى العيدروس، وقد كان هذا الحبيب لم يأتي من حضرموت وإنما جاء من مصر، لأن الحبيب هو عالم من علماء الأزهر الشريف، جاء إلى المدينة المنورة ليزور رسول الله صلى الله عليه وسلم بعد العمرة، فالتقى بمحمد سمان المدني. Saking dan begitu luar biasa ilmunya Syekh Muhammad Saman Al-Madani itu, hingga digambarkan ulama zamannya itu seperti Imam Syafi'i. Kemudian daripada kemuliaan Syekh Muhammad Saman Al-Madani itu, umurnya 12 tahun yang seperti dikatakan tadi sangat membuat heran orang-orang ulama-ulama di zamannya. Tapi perlu diketahui, kata beliau, Syekh Muhammad Saman Al-Madani itu menjadi mulia karena mendapat pandangan khusus dari gurunya yang sempat berguru biarpun sebentar dengan Al-Habib Abdurrahman bin Mustafa Al-Idrus yang datangnya dari kota Mesir, kemudian sempat mengambil ilmu di kota Madinah. Dan Syekh Muhammad Saman Al-Madani mengambil ilmu daripada Habib Abdurrahman bin Mustafa Al-Idrus. فإذا بالحبيب عبد الرحمن بن مصطفى العيدروس ينظر في هذا الشاب أو هذا الطفل الصغير الذي عمره 12 سنة الذي يأخذه إلى مزارات المدينة المنورة ويقول له يا محمد، قال له يا محمد سوف تكون لك طريقة، وسوف ينشر الله سبحانه يكتب الله سبحانه وتعالى أن تنتشر طريقتك في كل هذه الدنيا. Sehingga Al-Habib Abdurrahman bin Mustafa Al-Idrus itu ketika diajak oleh Syekh Muhammad Saman Al-Madani, dan di waktu itu umur 12 tahun, tiba-tiba Al-Habib Abdurrahman bin Mustafa Al-Idrus itu langsung tiba-tiba mengkasyaf Syekh Muhammad Saman Al-Madani di waktu umur 12 tahun sambil mengatakan bahwasanya, ya Muhammad Saman, engkau akan jadi orang yang dicintai orang di zamanmu, dan engkau kelak akan mempunyai thariqah, dan thariqahmu itu akan banyak orang menganutnya dari penjuru alam. Alhamdulillah Rabbil Alamin. Al-hadith an Syekh Muhammad Saman Al-Madani yaqul, وقد وصلنا إليكم متأخرين، وكل مرحلة أو فترة من حياة سيدنا الإمام الشيخ محمد سمان تحتاج إلى كثير من التذاكر والتدارس واستخراج العبر واستخراج الحكم من حياته رحمة الله تعالى عليه. Kalau kata beliau, kalau mau ulun ceritakan tentang manaqibnya Syekh Muhammad Saman, maka akan panjang lebar. Dan minta maaf karena beliau agak sedikit terlambat tadi, maka kalau mau kita ceritakan tidak sempat waktunya untuk menceritakan sosok imam yang begitu luar biasa, mempunyai derajat yang begitu tinggi di hadapan Allah Subhanahu wa taala. Lakinni akhtimu
كلامي هذه الليلة إن شاء الله تعالى عن الأثر الذي تركته دعوة وطريقة الشيخ محمد سمان المدني على بلاد المسلمين عموما باختصار وعلى بلادكم بوجه خاص. Tapi kata beliau, untuk menutup dari ceramah saya yang akan saya akhiri ini, saya akan mengupas sedikit tentang bagaimana Syekh Muhammad Saman Al-Madani ini menyebarkan daripada thariqahnya secara umum hingga penjuru dunia itu menganut daripada thariqah beliau, khususnya juga di negara kita, negara Indonesia. Wabil khusus negara huna fi Kalimantan al-Janubiyah bil khusus. Juga lebih khususnya banyak dari pian berataan yang mengikuti daripada thariqahnya di Kalimantan Selatan ini, thariqahnya Syekh Muhammad Saman Al-Madani. Antum ta'rifun anna fi at-tariqah as-sammaniyah al-mubarakah تكون هناك مجالس لذكر الله سبحانه وتعالى بصيغة لا إله إلا الله وتذكرون الله 70,000 مرة. Dan sudah pian ketahui mungkin dari kita tentang jalan thariqahnya Syekh Muhammad Saman Al-Madani dengan kita berzikir mengucap la ilaha illallah sebanyak 7.000 kali. وهذه الطريقة ولله الحمد منتشرة في كل هذه البلدان في كليمنتان الجنوبية من بنجر مسين، بنجر بارو، مرتبورة، رنتا، وأمنتاي، كندقان، جميع برباي، جميع هذه المناطق كلها ولله الحمد معاهدها ومجالسها كلهم مرتبطون ولله الحمد ارتباطا وثيق بمجالس الذكر هذه. Sampai thariqahnya itu kan tersebar, khususnya kata beliau secara khususnya di Kalimantan Selatan, di Rantau, di Banjarbaru, di Banjarmasin, di Berabai, di Kandangan, dimanapun, sampai di pondok-pondok pesantren pun juga banyak yang mengamalkan daripada thariqahnya Syekh Muhammad Saman Al-Madani. Alhamdulillah. Hadhihi at-tariqah kam awrathat hadhihi al-bilad السكينة والطمأنينة والرحمة والمحافظة بشكل كبير جدا على الدين الإسلامي وعلى الأخلاق الإسلامية والقيم الإسلامية بين أهلها لأن أصحاب هذه البلاد كلهم متمسكون بهذه الطريقة المباركة. Kenapa kita merasakan di Kalimantan Selatan ini, beliau merasakan sendiri dengan adanya ketenangan, kesejukan, karena tidak lebih juga ada keberkahan tersendiri karena banyak dari wilayah-wilayah yang ada di Kalimantan Selatan ini banyak yang mengamalkan daripada thariqahnya, zikirnya Syekh Muhammad Saman Al-Madani. كثير من بلاد المسلمين التي كانوا يهتمون فيها بحلقات الذكر والتعليم وغيرها اليوم كل هذه الأشياء تكاد تنتهي في كثير من بلاد المسلمين. وأما في بلادكم ولله الحمد والمنة فهي في زيادة وفي كثرة. إذا كان هذه السنة يوجد مثلا من عدد المجالس 100 مجلس، السنة القادمة ستجدون 200 مجلس ولله الحمد. Sehingga keberkahan yang kita rasakan banyak sekali. Kalau seandainya kata beliau itu banyak di negara-negara yang lain selain Indonesia itu mungkin majelis-majelis tidak banyak, bahkan banyak yang terputus, terhenti majelis-majelis mereka. Tapi kita lihat dan kita rasakan di negara Indonesia ini, di wilayah-wilayah negara Indonesia ini justru malah semakin banyak. Yang asalnya pun sedikit makin banyak, yang jumlah yang hadir pun semakin banyak, semakin orang mempunyai antusias yang begitu besar dengan majelis-majelis, tidak lebih bahwasanya berkah daripada jalan juga thariqahnya Syekh Muhammad Saman Al-Madani. Alhamdulillah. ولأن هذه الطريقة مباركة امتزجت فيها الطريقة القادرية وهي طريقة شيخ أو طريقة والد الشيخ محمد سمان المدني، والده الشيخ عبد الكريم هو شيخ الطريقة القادرية في المدينة المنورة، وامتزجت فيها الطريقة طريقة السادة العلويين كما نشاهد ولله الحمد
حينما كان قورو زين عبد الغني رحمة الله تعالى عليه يقرأ من مولد سيدنا الإمام الحبشي محمد الحبيب محمد الحبشي، وامتزجت هذه الطرق المباركة كما تلقاها الشيخ محمد سمان المدني، تلقى من مشايخ القادرية ومن مشايخ الطريقة العلوية ومن مشايخ كل العالم الإسلامي الذين كانوا يحضروا المدينة المنورة. هذه بركة هذا التنوع انعكس على أهل هذه البلاد. Sehingga begitu kentalnya dan begitu lengketnya yang sudah ada di negara kita ini, begitu mulianya thariqahnya Syekh Muhammad Saman Al-Madani, juga begitu kentalnya dan lengketnya daripada thariqahnya Al-Ba'alawi, Sadatuna Al-Ba'alawi, seperti halnya Syekh Muhammad Zaini, begitu luar biasanya menyebarkan daripada Maulid Al-Habsyi Al-Imam Al-Habib Ali bin Muhammad Al-Habsyi, juga daripada keberkahan daripada jalan-jalan thariqah-thariqah yang lain, sehingga begitu kentalnya keberkahan yang kita alami, sehingga kita dapatkan bahwasanya negara kita penuh dengan kesejukan dan kedamaian. Falhamdulillahi Rabbil Alamin. Dan itu pujian syukur dan diberikan oleh Allah Subhanahu wa taala. Bal wa as'alullah Subhanahu wa taala an yudima 'alaikum hadhihi an-ni'mah. Mudah-mudahan Allah Subhanahu wa taala memberikan karunia kenikmatan yang begitu masih tetap kepada kita semuanya. Wa ni'matal irtibat bil awliya was salihin wa ibadillahil mukhlisin. Dan syukurilah kalau masih ada di dalam diri kita ini mempunyai keterikatan dengan orang-orang soleh dan juga hamba-hamba Allah taala yang soleh. حينما نحضر إلى حول قورو زين عبد الغني رحمة الله تعالى عليه فإننا نتذكر سبحان الله العظيم، نتذكر أيام الحج في عرفة وفي منى، وهذا الحال الذي هنا من إطعام الناس وسقايتهم، فإنه يذكرنا بتلك الأيام في منى. ومن حضر منكم وكثير منكم ولله الحمد قد ذهبتم إلى الحج والعمرة، أليس كذلك يا حج سلمان؟ رأيتم المشاهد هناك وكأنها ما شاء الله تبارك الله في مكة المكرمة، نفس المشاهد التي نراها هنا في مرتبورة وفي سكوفو. Lagi seperti halnya pernah beliau mungkin di tahun-tahun yang silam pernah menghadiri sekali daripada kholnya Ki Haji Muhammad Zaini bin Abdul Ghani. Itu adalah gambaran menunjukkan seperti halnya yang kita lihat yang dialami oleh orang-orang muslimin ketika mereka melaksanakan ibadah haji dan umroh, ya, penuh dengan iktibar, penuh dengan gambaran, begitu lengketnya di antara mereka saling berbagi, memberikan makanan satu sama yang lain, mempunyai perhatian satu sama yang lain. Itu adalah karunia yang besar yang diberikan oleh Allah Subhanahu wa taala kepada negara kita, khususnya kota yang antum dapatkan, yang antum tinggali di saat ini. Wa as'alullah Subhanahu wa ta'ala an yudima 'alaikum ni'matal amn wa ni'matal aman wal istiqrar, fahiya ni'matun 'azima min Allah Subhanahu wa ta'ala في بلاد المسلمين وفي البلاد عامة. كثير من الناس ما يستطيعون أن يجلسوا مثل هذا المجلس الذي أنتم فيه. Jadi kenikmatan aman antum di negara Indonesia, kenikmatan tidak ada gangguan yang ada di negara Indonesia inilah harus kita syukuri, dan mudah-mudahan tidak dicabut oleh Allah Subhanahu wa taala, sehingga negara kita mudah-mudahan selalu diberikan keamanan, kesejukan dari Allah Subhanahu wa taala. Wa bi barakati dzikrina li waliyillah as-salih Syekh Muhammad Saman Al-Madani, as'alullah Subhanahu wa taala أن ينظر إلى قلوبنا هذه الساعة وهو يعلم سبحانه وتعالى أن في قلوبنا حاجات، فنقول له يا الله يا قاضي الحاجات اقضي حاجاتنا والمسلمين يا رب العالمين.
اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات. آمين. واغفر ذنوبنا وخطايانا يا غافر الذنوب والخطايا والسيئات. آمين. تب علينا يا تواب. ارحمنا يا رحمن. آمين. استرنا يا ستار. يا رب. اجبرنا يا جابر قلوب المساكين. اللهم إنا نسألك يا الله لأنفسنا ولأولادنا ولبناتنا وأزواجنا وكل أهلينا، نسألك اللهم الهداية والاستقامة. آمين. اللهم ارزقنا الهداية والاستقامة. آمين. اللهم يا ذا الجلال والإكرام اصلحنا صلاحا تحب أن تراه فينا يا كريم. آمين. يا أرحم الراحمين. آمين. ويا رب العالمين. آمين. اللهم يا الله واربطنا بعلمائنا وأوليائنا آمين. وصالحينا آمين. وآل بيت رسولك الكريم اللهم صلى صل الله عليه. عليه وآله وصحبه وسلم. آمين. إلى سيدنا الحسن والحسين وسيدتنا فاطمة الزهرة البتول وسيدتنا خديجة الكبرى، إلى حضرة جدي رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم. اربطنا يا الله بهذا الحبل رباطا وثيقا حتى نرد الحوض على حبيبك محمد صلى الله عليه وسلم، ويسقينا بيده الشريفة الكريمة شربة هنيئة مريئة لا نظمأ بعدها أبدا يا رب العالمين. بارك الله لكم جميعا في هذه الليلة وفي هذه الأيام المباركة من 10 ذي الحجة، ووفقنا الله وإياكم لصيامها وصلاتها وصالح الأعمال فيها يا أرحم الراحمين ويا رب العالمين، بفضل سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. طلب مني أخي الحبيب عيدروس إجازة في ذكر من الأذكار، فالعبد الفقير يجيزكم بصلاة بصيغة للصلاة على سيدنا رسول الله، وهي صالحة ونافعة في هذه الأيام المباركة من أيام ذي الحجة. لماذا؟ لأن هذه الأيام الإنسان يكثر فيها من العمل الصالح، وهذه الصيغة للصلاة على رسول الله ميزتها أنك تستطيع أن تصلي بها على رسول الله صلى الله عليه وسلم أعداد كبيرة جدا قد تصل بالآلاف في ساعة أو ساعتين بهذه الصيغة، فلذلك إن شاء الله تعالى أجيزكم. Kata beliau akan memberikan ijazah karena tadi ulun minta supaya bisa beliau memberikan ijazah oleh-oleh. Ya, jadi bukan wadai aja dia oleh-olehnya. Ya, jadi oleh-oleh supaya ada amaliyah yang kita lakukan dan gampang untuk kita amalkan. Maka kata beliau Habib Basim akan mengijazahkan kepada kita suatu ijazah yang gampang untuk kita baca dan kita amalkan, ya, dengan duduk dengan waktu sedikit tapi kita bisa mengamalkannya dengan jumlah yang banyak, dan beliau akan mengijazahkan kepada kita. هذه الصيغة في الصلاة على سيدنا رسول الله صلى الله عليه وسلم تقرأ الآية الكريمة: بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، ثم تقول اللهم صل عليه اللهم صل عليه اللهم صل عليه اللهم صل عليه حتى تمام 100. إذا أتممت 100 تقول وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا في كل لحظة أبدا عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد. Dimulai ijazah tersebut, amalan tersebut dengan kita awalnya mengucapkan bismillahirrahmanirrahim, kemudian disambung dengan ayat innallaha wa malaikatahu yusholluna 'alan nabi ya ayyuhalladzina amanu shollu 'alaihi wa sallimu taslima, dan kita ambil tasbih, ya, kemudian kita baca Allahumma sholli 'alaihi ya
ya. Allahumma sholli alaihi, Allahumma sholli alaihi, Allahumma sholli alaihi, Allahumma sholli alaihi sampai jumlahnya 100, kemudian ditambahkan wa ala alihi wa sahbihi wa sallim tasliman katsira. Wa barik wa sallim tasliman katsira. في كل لحظة أبدا Fi kulli abada ala khalqi wa ridha nafsihi wa zinata arsyih wa kalimatihi. وهذه طريقة سيدنا الإمام العيدروس الأكبر رحمة الله تعالى Dan عليه. itu amalia yang biasa diamalkan oleh Al-Imam Al-Habib Abdullah bin Abi Bakar Al-Aidrus Al-Akbar yang pertama kali dijuluki oleh dengan margah Al-Aidrus. الحمد لله رب العالمين. وبهذه الصيغة أجيزكم إن شاء الله تعالى في الصلاة والسلام على رسول الله. Dan dengan sighah ini yang diajar oleh beliau mengijazahkan kepada kita semuanya. Bilna ijazah. فيكم إن شاء الله. ونختم إن شاء الله تعالى لكي يحصل الارتباط كما حصل الارتباط بيننا في كل هذه العصور والدهور إن شاء الله تعالى. أختم أيضا بهدية أخرى وهي إجازة في قراءة سورة الفاتحة بسندنا إلى حضرة سيدي رسول الله صلى Dan الله hadiah عليه yang وسلم. kedua, beliau berikan hadiah kepada kita, ijazah yang kedua yaitu pembacaan Fatihah yang sanadnya beliau terima dari guru-guru beliau sampai kepada baginda Nabi kita Muhammad sallallahu alaihi wasallam. والعبد الفقير أقرأ الآية وأنتم ترددون خلفي. Saya akan memulai ayat, yang lain mengikuti. بسم الله الرحمن الرحيم. Bismillahirrahmanirrahim. الحمد لله رب العالمين. Alhamdulillahi rabbil alamin. الرحمن الرحيم. Ar-Rahmanir Rahim. مالك يوم الدين. Maliki yaumiddin. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ولا الضالين. آمين. بسندنا الذي تلقينا به هذه القراءة وقرأناها على مشايخنا الذين قرأوا على مشايخهم إلى حضرة سيدنا أبو موسى الأشعري الذي تلقى هذه القراءة من سيدي رسول الله صلى الله عليه وسلم، الذي تلقى هذه القراءة من سيدنا جبريل عليه سلام الله، الذي تلقى هذه القراءة من لدن ربنا سبحانه وتعالى. بهذا السند يجيزكم إن شاء الله تعالى في قراءة سورة الفاتحة. تبارك. Wabilna ijazah, seperti pembacaan Fatihah ini yang saya terima dari guru-guru saya sampai ke sahabatnya Rasulullah SAW yang bernama Abu Musa Al-Ash'ari. Kemudian Abu Musa Al-Ash'ari mendapatkan pembacaan Fatihah ini dari Rasulullah SAW, dan Rasulullah SAW mendapat pembacaan Fatihah ini dari Jibril alaihissalam, dan Jibril alaihissalam mendapatkan pembacaan Fatihah ini dari Allah Subhanahu wa taala, dan diijazahkan kepada kita semua yang hadir saat ini. Barakallahu fi, Allah taala memberkahi kita semuanya. Amin. Qabul hajat. Salam Muhammad.
بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين تقبل الله منكم منا ومنكم تقبل يا كريم.